أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين. والصلاة والسلام على رسوله محمد وعلى آله وصحبه أجمعين. ربنا تقبل منا إنك أنت السميع العليم، وتب علينا يا مولانا إنك أنت التواب الرحيم، واهدنا ووفقنا إلى الحق وإلى طريق مستقيم، ببركة القرآن العظيم وبحرمة من أرسلته رحمة للعالمين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي، وبعد. يۇقىرىدا بىز ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ پەزل ئېھسانى ۋە ئىنايىتى بىلەن فۇسۇلۇن فى ئۇسۇلى تەپسىر دېگەن بۇ رىسالىنى داۋاملاشتۇرغان بولۇپ، كۇللىيەتۇل قۇرئانى دېگەن مۇشۇ مەۋزۇسىغا كېلىپ توختاپ قاپتىكەنمىز. كەپ توختاپ قالغىنىنىڭ ئۆزىدىن دەرسىمىزنى داۋام قىلىشقا تىرىشىمىز، ئىنشائاللا. مۇسەننىپ دەيدۇ، كۇللىيەتۇل قۇرئانى. قۇرئاننىڭ كۈللىيلىرى دەيدۇ. يەنى قۇرئاننىڭ كۈللىيلىرى دېمەكچى، ھەر قانداق يەردە ئاقىدىغان. شۇنداق بىر يەردە بىر كەلىمە كېلىپ قېلىپ قالسا، شۇ كەلىمە پەقەت شۇ يەرنىڭ ئۆزىلا بولماستىن، مەسىلەن، ھەر قانداق يەردە شۇ مەنا مەقسەت بولىدىغان. مەسىلەن، قانداق دېگەندە، قۇرئانى كەرىمدە رىجز دەپ كېلىپتۇ. رىجزۇن. رىجز دەپ كېلىپ قېلىپ قالسا، قەيەردىلا كەلسە، بۇنىڭكى ئازاب مەنىسىنى چۈشىنىدىغانلىقىمىز. ۋان دەپ كېلىپ قالغاندا، مەسىلەن، ۋان دەپ كېلىپ قالغان ئۇنى ھېلىقى ئىلىم دەپ چۈشىنىدىغانلىقىمىز. ماتار دەپ كېلىپ قېلىپ قالسا، ماتار، يامغۇر. مەسىلەن، ئاسماندىن چۈشىدىغان نەرسە بولسا، ئۇنى ماتار، ئۇنى ئازاب دەپ چۈشىنىدىغانلىقىمىز. مەسىلەن، ئۇنىڭدىن باشقىچۇ، تەزەككى، يا مانداق كېلىپ قېلىپ قالسا، بۇنى پەقەت ئىسلامىيەت، دىن دەپ مانداق چۈشىنىدىغانلىقىمىز. بەئل دەپ كېلىپ قېلىپ قالسا، بۇنى ھېلىقى ئەر ئەكەن، ئەر كىشىلەر ئەكەن دېگەننى چۈشىنىدىغانلىقىمىز. ۋە بۇ نېمە؟ مەنايى مۇتتەرىدە. بۇ قۇرئانى كەرىمنىڭ كۈللىي، يەنى قەيەردە بولسا ئاقىدۇ دەيدۇ. خۇددى كۈللىي دېگەن، كۈللىيەتۇل خەمس دېگەندەك، جىنس، نەۋ، فاسل، ئەرز خاس، ئەرز ئام، بۇنى كۈللىي دەپ ئوقۇغانتۇق. ئەنە كۈللىي دېگەنچۇ نېمە دېسە، بۇنىڭدا ۋۇقۇ شىركەتتىن مەنئى قىلمايدىغان، كۆپ نەرسىگە ئىتلاق قىلىنىدىغان، ئۇنىڭ بىر ئورتاقنىڭكى يۈز بېرىشىنى چەكلەپ قويمايدىغان، جۈزئىينىڭ ئەكسى بولغىنىنى كۈللىي دەيدىغان بولغانتۇق بىز مەنتىقتا. كۈللىياتۇل قۇرئانى، قۇرئاننىڭ كۈللىياتلىرى. ئۇ قانداق دېسە، ئەل مۇرادۇ بى كۈللىياتىل قۇرئانى ما يۇتلىقۇھۇ بەئزۇل مۇپەسسىرىنە ئەلا لەفزىن ئەۋ ئۇسلۇبىن بىئەننەھۇ يەئتى فىل قۇرئانى ئەلا مەنەن مۇتتەرىدىن. مەقسەت، كۈللىياتۇل قۇرئان دېگەن گەپ بىلەن مەقسەت نېمە مەقسەت دېسە، بەزى تەپسىرشۇناسلار بىر لەپزگە ياكى بىردە بىر ئۇسلۇبقا ئىشلىتىدىغان نەرسە، يۇتلىقۇ، يەنى يەستەئمىلۇ. بەزى تەپسىرشۇناسلار ئىشلىتىدىغان نەرسە شۇ مەقسەت. شۇ سۈرەتلەنكى ئۇ نەرسە، بەزى مۇپەسسىرلار ئىشلەتكەن نەرسە كېلىدۇ قۇرئانى كەرىمدە، ھېلىقى ئومۇمىي، ئەلا مەنەن مۇتتەرىد دېگەنچۇ مۇقىم، ھېلىقى قائىدە كۈللىيلەشكەن مانداق سۈرەتتە، مانداق مەنا ئۈستىدە كېلىدۇ دېگەن گەپ دەيدۇ. وهذه الإطلاقات الكلية تبين مصطلحات القرآن في الألفاظ والأساليب، فيكون اللفظ الكلي مصطلحا قرآنيا خاصا. بۇ كۈللىي ئىستىلاھاتلار بولسىچۇ، قۇرئانى كەرىمنىڭكى لەپزلەردە ۋە ئۇسلۇبلاردىكى ئىستىلاھىي تەرىپىنى بايان قىلىدۇ. بۇ كۈللىي ئىتلاق، بۇ كۈللىي ئىشلىتىش روشەنلەشتۈرۈپ بېرىدۇ، قۇرئانى كەرىمنىڭ لەپزلەر ۋە ئۇسلۇبلاردىكىچۇ ئىستىلاھىي مەنىلىرىنى بايان قىلىپ بېرىدۇ دەيدۇ. ئۇ ۋاقىتتا بۇ لەپز كۈللىي قۇرئاننىڭ خاس نېمىسى بولغان بولىدۇ؟ ئىستىلاھى بولغان بولىدۇ. ولا تكون هذه الإطلاقات إلا بعد استقراء للقرآن. وهذه الأحكام بعد الاستقراء إما أن تكون كلية لا تنخرم، وعليه فهي قاعدة مرجحة عند الاختلاف، لأن الاستقراء التام حجة، أو تكون منخرمة بأمثلة فيبين المفسر هذه الأمثلة، وعلى هذا تكون الأحكام أغلبية، ويمكن الاستفادة منها في الترجيح كما سيأتي. ئەم بۇ ئىتلاقلار، بۇ خىل ئومۇمىي ئىشلىتىش بولمايدۇ، لېكىنلامچۇ قۇرئانى كەرىمنى قايتىمۇ قايتا، پۈتۈن باشتىن ئاياق ھەممە يەرلىرىنى بىرمۇ بىر ئوقۇپ، ئۇنى قىدىرىپ تەكشۈرۈپ، ئۇنى رەسمىي مۇتالىئە قىلغاندىن كېيىن، ئىستىقرا دېگەن شۇ، بىرمۇ بىر، بىرمۇ بىر تەكشۈرۈپ چىققاندىن كېيىن بولىدۇ. بۇ ئىستىقرا دېگەن مەنىسى بۇ. قۇرئانى كەرىمنى ئىستىقرا قىلغاندىن كېيىن بولىدۇ بۇ ئىتلاق. بۇ ئەھكام ئىستىقرادىن كېيىن بولغان ئەھكام، بىرمۇ بىر، بىرمۇ بىر سۈرۈشتە قىلىپ، بۇنى كۆرۈپ، قايتا-قايتا كۆرۈپ چىققاندىن كېيىنكى ئەھكام يا بولىدۇ بۇچۇ، مۇنداق لا تەنخەرىم، ئۇ ھېلىقى خۇرۇم دەپ قويدى، ھېلىقى مۇنداق سوقما مەنىدە، ھېلىقى تېشىلىپ كەتمەيدىغان، ئۇچۇ چېقىلىپ كەتمەيدىغان، يىمىرىلىپ كەتمەيدىغان، ئەمما يەردە تېشىلىپ كەتمەيدۇ دەپ دېيىلىدۇ. لۇغەت، ئىنخەرەمە يەنخەرىم دېگەنچۇ بىر نەرسە تېشىلىپ كەتكەن دەيدۇ. خۇرۇم دەپ قويدۇم دا، تەشكەننى. بۇ ھۆكۈم، ئىستىقرادىن كېيىنكى بۇ ھۆكۈم، يا بولا بىر تېشىلىپ كەتمەيدىغان، مۇتلەق بىر كۈللىي بولغان بالا، ئەلەدداۋام ئاقىدىغان، ئۇ قائىدە كۈللىيە مۇتتەرىت بولغان، مۇنداق بىر كۈللىي بولغان بالا. بۇنىڭغا ئاساسەن بۇ قائىدىكى بۇ ھېلىقى، بۇ ھېلىقى ئەقۋاللار ۋە مۇپەسسىرلەرنىڭكى تەپسىرلىرى ئارا ئىختىلاپ قىلىشىپ قالغان چاغدا، بۇ ھېلىقى تەرجىھ قىلغۇچى قائىدە بولغان بولا بۇ، بۇ ئەھكام. چۈنكى ئىستىقرائى تام دېگەن ھۆججەت. ياكى نېمە بولا؟ بۇ مىساللار بىلەن، مىسال يا بولغىلىم بولا، يا بولا، ئەۋ تەكۇنۇ مۇنخەرىمەتەن. ئەۋ تەكۇنە، شۇ ئىمما ئەن تەكۇنىغا ئەتپى بۇ. ئەۋ تەكۇنە مۇنخەرىمەتەن بىئەمسىلەتىن. ياكى مىساللار بىلەن شۇ تېشىپ كېتىدىغان، بۇزۇلۇپ كېتىدىغان، مۇنداق بولۇپ كەتكەن بولا. بايان شۇ ۋاقىتتا ئەگەر مىساللار بىلەن مۇنخەرىم بولۇپ قېلىپ قالسا، ئۇ ۋاقىتتا مۇپەسسىر بۇ مىساللارنى بايان قىلىدۇ. بۇنىڭغا بىنائەن ئەھكام ئەغلەبىي بولىدۇ، دەيدۇ. مۇرەججەھ بولماي ئەغلەبىي بولىدۇ. ۋە بۇنىڭ بىلەنچۇ مۇمكىن بولىدۇ، بۇ ئەھكامدىن تەرجىھ بارىسىدا ئىستىپادە قىلىش مۇمكىن بولىدۇ. بۇنىڭ گەپ سۆزلىرى تۆۋەندە پات يېقىندا كېلىدۇ، دەيدۇ. وقد كان لمفسري الصحابة والتابعين ثم من جاء بعدهم عناية بهذه الكليات. وقد كان أول من ذكر عنه أنه جمعها في كتاب الإمام اللغوي أحمد بن فارس في كتابه الموسوم بالأفراد. وقد بقي من هذا الكتاب نقولات نقلها، وقد بقي من هذا الكتاب نقولات نقلها الزركشي في البرهان في علوم القرآن والسيوطي في الإتقان ومعترك الأقران، وقد زاد السيوطي عليها شيئا قليلا. ۋە چوقۇم بولدى ساھابە كىراملار. ساھابە كىراملاردىن كېيىنكى تابىئىنلار ۋە تابىئىندىن كېيىنكى تەبىئىي تابىئىنلارنىڭكى تەپسىرشۇناسلىرى ئۈچۈن بۇ كۈللىياتلارغىچۇ ئالاھىدە كۆڭۈل بۆلۈش بولدى. ئەمدى، بۇنىڭغا بۇ ۋە بولدى، بىر كىشىنىڭ ئەڭ ئەۋۋەلكى زىكىر قىلىندى. ئۇ كىشىدىن، ئۇ كۈللىيەتنى جەمئىي قىلغان كىشىنىڭ ئەڭ ئەۋۋىلى بولۇپ، بۇ ئەۋۋەل بولغان كىشى كىم بولدى دېسە، ۋە بولدى بىر كىشىنىڭ ئەۋۋەلكى زىكىر قىلىندى. ئۇ كىشىدىن چوقۇم ئۇ كىشى جەمئىي قىلدى. ئۇ كۈللىيەتنى جەمئىي قىلغان ئادەم، نېمىدە؟ في كتاب الإمام اللغوي. لۇغەتشۇناس كىتابىل ئىمام لۇغەۋى دېگەن مۇشۇ كىتابتا دەيدۇ. ئەھمەد ئىبن پارس دېگەن ئادەم مۇشۇ بولدى. ئەھمەد ئىبن پارس، ئاشۇ نېمىنىڭكى، وكان أول من ذكر عنه أنه جمعهما في كتاب الإمام اللغوي أحمد بن فارس. ئاي، كاننىڭ خەبىرى بۇ. مۇشۇ ھەقتە ئىمام لۇغەۋى دېگەن، بىر پېشۋاكى لۇغەتشۇناس، لۇغەتكە ئائىت، لۇغەتشۇناس، مۇنداق دەمدۇق، تىلشۇناس دېگەندەك، لۇغەتشۇناس دېگەن، مۇشۇ كىتابتا، كىتابۇل ئىمام لۇغەۋى دېگەن كىتابنىڭ ئۆزىدە مۇشۇ كۇللىيەتنى جەمئىي قىلدى دەپ تىلغا ئېلىنغان كىشىنىڭ ئەڭ ئەۋۋەلقىسى ئەھمەد ئىبن پارس دېگەن كىشى بولدى دەيدۇ. ئۆزىنىڭكى قايسى كىتابىدا دېگەندە، ئۆزىنىڭ ھېلىقى ئەل ئەفراد بىلەن ئالامەت قويۇلغان كىتابىدا. ۋە چوقۇم قېلىپ قالدى بۇ كىتابتىن نۇرغۇن سۆزلەر، يەنە باشقا. نەقۇلاتۇن. ئۇنى ئىمام زەرەكشى ئەل بۇرھانۇ فى ئۇلۇمىل قۇرئان دېگەن مۇشۇ بۇرھان دېگەن كىتابتا بۇنى نەقىل قىلدى دەيدۇ. ۋە ئىمام سۇيۇتى نەقىل قىلدى ئىتقان دېگەن كىتابىدا ۋە مۇتەرىكۇل ئەقران دېگەن كىتابىدا. ھەم ئىمام سۇيۇتى ئۇنىڭغا ئاز بىر نەرسىنى قوشۇپ قويدى. وللراغب في مفرداته اهتمام بهذه الكليات وقد جمعها في الفهرس محقق المفردات صفوان الداودي. بۇ ئىمام راغىب ئۈچۈن. ئۇ راغىبنىڭكى مۇپرەدات دېگەن بىر كىتابى باركەن-دە. ئۆزىنىڭ مۇپرەداتىكى، مۇپرەدات دېگەن كىتابىدا ئىمام راغىب ئۈچۈن مۇشۇ كۇللىيەگە باشقىچاراق كۆڭۈل بۆلۈش بار. بۇ كۇللىيەتلەرنى مۇندەرىجە ئىچىدە بۇ مۇپرەداتنى تەھقىق قىلغۇچى بولغان سافۋان داۋۇدى دېگەن ئادەم ئۇنى توپلاپ چىقتى دەيدۇ. ولأبي البقاء في كلياته عناية بهذه الكليات، حيث ذكر تحت كل لفظة قرآنية كلياتها إن وجد. ۋە ئەبىل بەقا دېگەن ئادەم ئۈچۈن، ئۆزىنىڭ كۇللىياتلىرىدا، ئۆزىنىڭ كۇللىياتىھى دېگەن كىتابىدا بۇ كۇللىياتقا يەنە باشقىچە بىر كۆڭۈل بۆلۈپ، بۇنىڭغا ئېھتىمام بۆلۈش بولدى دەيدۇ. بۇ ئادەم تىلغا ئالدى. نەدە دېسە، تحت كل لفظة، قۇرئاننىڭكى لەپزىنىڭ ھەر قاندىقىدا، ئۇ، لەپز قۇرئانىنىڭ كۇللىيەتلىرىنى تىلغا ئالدى. ئەگەر تاپالىغانلار بولسا، قۇرئاندا ئومۇمىي مۇتتەرىد بولغان، قائىدە كۈللىي بولغان كۈللىي لەپزلەرنىڭ ھەممىنىچۇ بۇ ئادەم ئۆزىنىڭ كۇللىياتىھى دېگەن كىتابىدا تىلغا ئالدى. ۋە بۇ ئادەم باشقىچاراق كۆڭۈل بۆلدى بۇنىڭغا دەيدۇ. وقد خصها بمبحث في مقدمة كتابه العلامة الطاهر بن عاشور وسماه عادات القرآن. ئۇ چوقۇم ئوڭچە قىلدى. بۇ كۇللىياتنىڭ ئۆزىنى ئالاھىدە بىر مەبھەسكە، بىر كىتابنىڭ مەلۇم بىر قىسمىنى، مەسىلەن، بىر كىتاب ياكى بىر مۇقەددىمە، مۇنداق ئېيتقاندا، ياكى ئۈچ پەسىل، ياكى بىر مەبھەس، مۇنداقتىن پۈتىدۇ ما كىتاب دېگەن بولسا، مەسىلەن، بۇ بىر مەبھەسنىڭ ئۆزى، مەلۇم بىر كىتابنىڭ تۆتنىڭ بىرى يا بەشنىڭ بىرى، مۇنداق بىر ئورۇننى ئىگىلىدى دېگەن گەپتە، ئەمدى نورمالدا مۇنداق بىر خامچوت دېگەنلىدە. چوقۇم ئوڭچە قىلدى، خاس قىلدى. ئۇ كۇللىياتنى بىر مەبھەسكە ئوڭچە قىلدى. نەدە دېسە، في مقدمة كتاب، ئۆزىنىڭ كىتابىنىڭكى بېشىدا. كىم ئۇ؟ ئەللامە تاھىر ئىبن ئاشۇر. بۇ ئادەم كىم؟ بۇ ئادەم، تېخى يېقىن زاماندا ئۆتكەن ئادەم بۇ. 1879دا تۇغۇلۇپ، تۇنىستا. 1973-يىلىمۇ تېخى ئۆلۈپ كېتىدۇ بۇ ئادەم. بۇ ئادەم ھەم ئالاھىدە ئالىم، ھەم مۇپەسسىر، ھەم پەقىھ، ھەم لۇغەۋى دەپ ئاتىلىدۇ بۇ ئادەمنى ئالاھىدە. بۇ تاھىر ئىبن ئاشۇر دېگەن ئادەم ئۆزىنىڭكى كىتابىنىڭ مۇقەددىمىسىدە ئالاھىدە بىر مەبھەسقە، بىر بەھس قىلىنىش ئورنىغا ئوڭچە قىلدى. ۋە نېمە دەپ ئاتىدى ئۇنى دېسە، ئاداتۇل قۇرئان دەپ ئاتىدى بۇ مەبھەسنى كىم ئوڭچە قىلغان يەرلىرىنى. وإليك الآن سوق أمثلة لهذه الكليات كما ذكرت عن المفسرين. ساڭىدۇر ھازىر ياكى ئىلەيكە ۋە ئىلزىم دېگەندەك مەنىدە ياكى لازىم تۇتقىن، ھازىر، بۇ مىساللارنى سۈرۈش بار. مۇشۇ كۇللىيە ئۈچۈن بىز مىسالنى كەلتۈرىمىز. قانداقكى تەپسىرشۇناسلاردىن تىلغا ئېلىنغاندەك. بىرىنچى، ئەۋۋەلەن كۇللىياتۇل ئەلفازى، لەۋزلەرنىڭ كۇللىيلىرى، كۇللىي لەۋزلەر. قال ابن عباس وابن زيد: كل شيء في القرآن رجز فهو عذاب. رجز فهو عذاب. ئىبن ئابباس، ئىبن زەيد دېدى، ھەر قانداق قۇرئانى كەرىمدىكى، ھەر قانداق شەي قۇرئانى كەرىمدە رىجز بولغان بولسا، رىجز دەپلا كەلگەن بولسا، ئۇ ئازاب دەيدۇ. بۇ كۈللىي، بۇ مۇتتەرىد بولغان، قەيەردە بولغان بولسا، ئاقىدۇ بۇ، مۇشۇنداق رىجز دەپ كەلگەن بولسا، قۇرئاندا ئازاب دەپ چۈشەنسەك بولىدۇ، دەيدۇ. لەپزى كۈللىيلە. دېدى مۇجاھىد، قال مجاهد: كل ظن في القرآن فهو علم. ھەر قانداق قۇرئانى كەرىمدىكى گۇماننىڭ ھەممىسى ئۇ ئىلىم. بۇ ئادەمنىڭ بۇ بەلكىم خاس، بەلكىم ئىستىلاھى بولغان بولسا كېرەك. قۇرئانى كەرىمدە كەلگەن گۇماننىڭ ھەممىسى ئىلىم بولۇپ كەتمەيدۇ. بەزىدە ھېلىقى إن الظن، نېمە؟ إن الظن إثم دەپمۇ، مەسىلەن، إن الظن لا يغني من الله شيئا دەپ مۇنداقمۇ كېلىدۇ، مەسىلەن. بىر ئەغلەب ھالەتتە شۇنداق دەپ، شۇنداقمىكىن دەپ ئويلايتتۇق. ئەمما ئادەم بۇ مۇجاھىد، بۇ پەۋقۇلئاددە زور بىر تابىئىنىڭ ئىچىدىن چىققان، تەبىئىي تابىئىنىڭ ئىچىدىن چىققان مۇپەسسىر. بۇنى، قۇرئاندا كەلگەن زاننىڭ ھەممىسى ئىلىمنى پايدا بېرىدۇ دەپ، ھەممىسى دەپ قويۇپتۇ، كۇللۇ زان دەپ. بەلكىم بۇ ئادەمنىڭ خاس ئۆزىنىڭ شۇنداق بىر ئىستىلاھى، ئۆزىنىڭ ئىستىقرائى شۇ بولسا كېرەك. دېدى سۇپيان ئىبن ئۇيەينە: ما سمى الله مطرا في القرآن إلا عذابا. سۇپيان ئىبن ئۇيەينە دېگەن بۇ كىشى دېدىكى، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا قۇرئانى كەرىمدە ماتارنى ئاتىمىدى، لېكىنلام ئاتىغان بولسا ئۇنى ئازاب دەپ ئاتىدى، دېدى. ماتارنى ئازاب دەپ ئاتىدى. قال ابن زيد: التزكي في القرآن كله الإسلام. قۇرئانى كەرىمنىڭ ھەممىسىدىكى تەزەككى دېگەن كەلىمە ئىسلام دېمەكچى دەيدۇ. مۇشۇنداق بۇ لەپزى، كۈللىي لەپزلەر بۇ. بىر يەردە ئېقىپ، يەنە بىر يەردە توختاپ قالىدىغان ئەمەس. ھەممە يەردە قائىدە كۈللىي بولغان، مۇقىملاشقان مۇنداق بىر كەلىمىلەر بۇ دەيدۇ. دېدى مۇجاھىد: كل ما في القرآن قتل الإنسان أو فعل الإنسان فإنما عني به الكافر. قۇرئانى كەرىمدىكى نەرسىلەرنىڭ ھەممىسىكى، مەسىلەن، قتل الإنسان ياكى فعل بالإنسان دەپ كەلگەن نەرسىنىڭ ھەر قاندىقى چوقۇم مەقسەت قىلىندى، خالىندى، ئۇنىڭ بىلەن كاپىرلار خالاندى دەيدۇ. ئىنسانغا ئۆلتۈرۈلسۇن دېگەنلىكنىڭ ئۆزى بۇ يەردە ئىنساندىنچۇ، كاپىر مەقسەت قىلىندى. أو فعل بالإنسان دېگەننىڭ ئۆزى بۇنى چوقۇم بۇنىڭ بىلەن كاپىر مەقسەت قىلىندى دەيدۇ. بۇ بىر ئىستىلاھ ئىكەن مۇشۇنداق. كۈللىي لەپزلەر مۇشۇنداق بولىدۇ دەيدۇ. قال الفراء: كتب في القرآن بمعنى فرض. ئىمام پەررا دەپتۇ، كەتەبە دەپ كەلگەن بولسا، قۇرئانى كەرىمدە پەرەزە مەنە دەپ مۇنداق كېلىدۇ دەيدۇ. كتب الله لأغلبن ولرسولي دەپمۇ ئايەت بار ئەنە. يەنە ئۇنىڭدىن باشقا كتب عليكم كما كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون دېگەندەك. ھەممىسى پەرەزە مەنىدە دەيدۇ. قال ابن فارس: ما في القرآن من ذكر البعل فهو الزوج، كقوله تعالى: وبعولتهن أحق بردهن، إلا حرفا واحدا في الصافات: أتدعون بعلا، فإنه أراد صنما. ئىبن پارس دېدىكى، قۇرئانى كەرىمدە، مەسىلەن، بىر نەرسىكى، ما في القرآن من ذكر البعل. قۇرئانى كەرىمدىكى نەرسە، بەلنىڭ زىكرىدىن ئىبارەت بولغان نەرسە، ئۇ زەۋجدۇر. ئېرى دېمەكچى دەيدۇ. خۇددى ئايەت كەرىمگە كەلگەن ئوخشاش، وبعولتهن أحق بردهن. ئۇ خانىملارنىڭكى يولداشلىرى لايىقتۇر، ئەڭ لايىقراقتۇر. ئۇ خانىملارنىچۇ، تالاق رەجئىيە ياكى تالاق رەجئىيە قىلغاندىن كېيىن ئۇنى قايتۇرۇۋېلىشقا ئەڭ ھەقلىقراقتۇر ئۇ خانىملارنىڭكى، خانىم-قىزلارنىڭ يولداشلىرى، ئەرلىرى دەپ. بۇئۇل دېگەن بۇ ئەر دەپ چۈشىنىلىدۇ. قەيەرلىك كەلسە دەيدۇ. بۇ مۇنداق، بۇمۇچۇ كۈللىي بىر لەپزى. لېكىنلا بىر يەردە كېلىپ قالدى، بىر تەرەپتە. حرفا واحدا، أي طرفا واحدا. سافات سۈرىسىدە بىر تەرەپتە كېلىپ قاپ قالدى. بۇ بۇئۇلدىن، بەئلدىن، ھېلىقى ئەر مەنە ئېيتىلماي، باشقا بىر مەنە ئېيتىلغانلىقى. أتدعون بعلا دېگەن ئوخشاش. بۇ يەردىكى چوقۇم ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا مەقسەت قىلىپ بۇ بەلدىن سەنەمنى. سىلەر مېنى قويۇپ قويۇپ، سىلەر بەلگە، بۇتقا چوقۇنامسىلەر، بۇتقا ئىلتىجا قىلامسىلەر، بۇتقا دۇئا قىلامسىلەر دېگەندەك دەيدۇ. قال الراغب: التثويب في القرآن لم يجئ إلا في المكروه. ئىمام راغىب دېدىكى، التثويب في القرآن لم يجئ إلا في المكروه. تەسۋىب دېگەن گەپ قۇرئانى كەرىمدە كەلمىدى، لېكىنلامچۇ بىراز يېقىمسىز، مۇنداق نەرسىلەرنىڭ ئۆزى كەلدى دەيدۇ. ئادەم ياقتۇرمايدىغان، مۇنداق بىر نەرسىلەردە كېلىپ قېلىپ قالدى. قال الراغب: كل موضع مدح الله تعالى بفعل الصلاة أو حث عليه ذكر بلفظ الإقامة. ھەر قانداق جايكى ماختاپ كەتتى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا. كل موضع مدح الله تعالى. ھەر قانداق جايكى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۇنى ماختاپ كەتتى. نېمە دەپ؟ نامازنى قىلىشقا ماختىدى ياكى ئۇ نامازغا ئۈندىدى. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ماختاپ كەتكەن جاينىڭ ھەر قاندىقى، نامازنى قىلىشقا ماختىغان، نامازنى قىلىش بىلەن ماختىغان يەرلەر ياكى نامازنى ئادا قىلىشقا ئۈندىگەن يەرنىڭ ھەر قاندىقىچۇ نېمە قىلىندى؟ بۇ يەردە تىلغا ئېلىندى ئۇ جاينىڭ ئۆزىنى ئىقامەت دېگەن لەپزلەر. ھەرگىز ھېلىقى، مەسىلەن، ويصلوا الصلاة وإقاموا الصلاة وآتوا الزكاة مانا دېمىدى-دە، ويصلوا دېمەي، ويقيموا الصلاة دەپلا. ئىقامەت دېگەن كەلىمە بىلەن تىلغا ئېلىندى. بۇ بىر قۇرئانى كەرىمنىڭكى نېمىسى، بۇمۇ بىر ئەلپاز كۇللىيەنىڭ قاتارىدىن ئىدى. قەيەردە كەلگەن بولسا، مۇشۇ ناماز ھەققىدە، ناماز ئادا قىلىش، ناماز قىزىقتۇرۇش، بۇ ئورۇنلاردا ئىقامەت دېگەن لەپزنى تىلغا ئېلىپ ئىشلەتتى دەيدۇ. قال الطاهر بن عاشور: والنداء إلى الصلاة والآذان وما عبر عنه في القرآن إلا النداء. تاھىر ئىبن ئاشۇر دېدىكى، نامازغا چاقىرىشنىڭ ئۆزى، نىدا ئىلەسسالا دېگەنلىكنىڭ ئۆزى ئەزان دەپ چۈشىنىلدى دېدى. ئەزان دېگەن مۇشۇ مەقسەت دەيدۇ. ۋە بىر نەرسىكى ئىپادىلەندى، ياكى ئىپادىلەندى، ئۇ نەرسىنىڭ قۇرئانى كەرىمدە، ۋە بىر نەرسىكى ئىپادىلىدى، ئۇ تاھىر ئىبن ئاشۇر. ئۇ نىدادىن قۇرئانى كەرىمدە ئىپادىلىگەن ياق. وما عبر عنه في القرآن إلا النداء. تەبىر بېرىلمىدى، ئىپادىلەنمىدى ئۇ ئەزاندىن قۇرئانى كەرىمدە، لېكىنلامچۇ نىدانى تەبىر بېرىلدى. وما عبر، ما ناپى. لېكىنلام نىدا، مۇشۇنى تەبىر بېرىلدى. پەقەت بۇنىڭ مەنىسى نىدا دېمەكچى دەيدۇ، چاقىرىق. وقال: وأريد بالكفار في قوله الكفار المشركون. وهذا اصطلاح القرآن في إطلاق لفظ الكفار. دېدى ئۇ تاھىر ئىبن ئاشۇرغا ئادەم. مەقسەت قىلىپ مەن كۇپپار بىلەن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ قەۋلىدىكى كۇپپار دېگەن سۆزدىن مۇشرىكلارنى مەقسەت قىلىپ مەن دەيدۇ. بۇ قۇرئانى كەرىمنىڭكى كۇپپار دېگەن لەۋزنى ئىشلىتىشتىكى قۇرئانى كەرىم بۇ بىر ئىستىلاھى. قەيەرلىكىنلا كۇپپار كېلىپ قېلىپ قالسا، ئۇنىڭ مۇشرىكلار دېسەك بولىدۇ دەيدۇ. ومما عبر بأنه يكثر أو يغلب في القرآن قول الإمام الشنقيطي. ۋە بىر نەرسىگە تەبىر بېرىلدى، ئىپادىلەندى. شۇنىڭ چوقۇم ئۇ كۆپ بولىدۇ ياكى غالىب بولىدۇ دەپ قۇرئانى كەرىمدە يەكسۇرۇ ياكى يەغلىبۇ دەپ كېلىپ قېلىپ قالسا، ھە، بۇ ئىمام شەنقىتى دەپتۇ. بۇ ئىمام شەنقىتىنىڭ سۆزى ئىكەن دېگەن گەپ نېمە بولدى؟ مۇشۇنى ئىپادىلەندى دەيدۇ. قەيەردىكىلەر يەكسۇرۇ ياكى يەغلىبۇ دەپ كېلىپ قېلىپ قالسا قۇرئاندا، ھە، بۇ ئىمام شەنقىتى مۇشۇنى دەپتۇ دەپ. بۇ، مانا، بۇ بىر ئىستىلاھ دەيدۇ. ويكثر في القرآن ذكر إكرام أهل الجنة بكونهم مع نسائهم دون الامتنان عليهم بكونهم مع نظرائهم وأشباههم في الطاعة. كۆپ بولىدۇ قۇرئانى كەرىمدە ئەھلى جەننەتلەرنى ئۇلۇغلاشنىڭ زىكرى. ئۇلارنىڭچۇ بولۇش بىلەن ئۆزلىرىنىڭكى ئايال رەپىقلىرى بىلەن، ھەمراھلىرى بىلەن، ئۆزىنىڭ ئاياللىرى بىلەن بىللە بولۇشنىڭ ئۆزىنى تىلغا ئېلىن. كۆپ بولىدۇ. كۆپ بولىدۇ قۇرئانى كەرىمدە ئەھلى جەننەتنى ئۇلۇغلاشنى تىلغا ئېلىش، ئۇ ئەھلى جەننەتنىڭ بولۇش بىلەن، ئۆزىنىڭ ئاياللىرى بىلەن بىللە بولۇش بىلەن مۇشۇنداق تىلغا ئېلىنىدۇ. ھەرگىز ئۇلارغا شۇ مىننەت قىلماستىن، ئۇلارنىڭكى بولۇش بىلەن بىللە، ئۇلارنىڭ ئوخشاشلىرى بىلەن بىللە، تائەت-ئىبادەتتە ئوخشاشلىرى بىلەن بىللە ئۇلارغا ھېلىقى مىننەت قىلماستىن. ھە. گەرچە ئۇلار، مەسىلەن، ئاياللىرى ئەرلەرگە قارىغاندا ھېلىقى ئىتائەت-ئىبادەتتە ئالىغا ئوخشاش بولۇپ كېتەلمىگەن بولسىمۇ، ئەھلى جەننەتلەرنىڭ ئۆزىنى تىلغا ئېلىشتا ئاياللىرى بىلەن بىللە تىلغا ئېلىش، بۇ قۇرئانى كەرىمنىڭ بۇ بىر ئىستىلاھى ئىدى. ۋە دېدى بۇ كىشى، تاھىر ئىبن ئاشۇر، نېمە دەپ، ويكثر في القرآن إطلاق مادة الزكاة على الطهارة. زاكات دېگەن كەلىمىنى ئىشلىتىش، زاكات دېگەن ماددىنى ئىشلىتىش، قۇرئان نېمىدە كۆپ بولدى؟ تاھارەتكە. زاكات دېگەن گەپ پاك بولۇش. تاھارەت دېگەن كەلىمىگە ئىشلىتىش ناھايىتى كۆپ دەيدۇ. خوش. ثانيا كليات الأسلوب. ئۇسلۇبنىڭ كۈللىياتلىرى. قال الشاطبي: إذا ورد في القرآن الترغيب قارنه الترهيب في لواحقه أو سوابقه أو قرائنه وبالعكس، وكذلك الترجية مع التخويف. ئىمام شاتىبى دېدىكى، قاچان قۇرئانى كەرىمدە بىر نەرسە قىزىقتۇرۇش كەلگەن بولسا، يېقىن بولۇپ كەلدى بۇ قىزىقتۇرۇشقا قورقۇتۇش ھەم. ۋاللاھۇ، مەسىلەن، ۋاللاھۇ، مەسىلەن، قابىلۇت تەۋبەتى ۋە غاپىر، نېمە؟ ئەينە كېلىدىدە، مەسىلەن، نېمە دەيمىز؟ شەدىدۇل ئىقاب، ئىئلەمۇ ئەننەللاھە شەدىدۇل ئىقاب ۋە ئەننەللاھە غەفۇرۇر رەھىم. تۆۋەن دەپتە ئەنە. ئاشۇنىڭغا ئوخشاش. ئەگەر شەدىدۇل ئىقاب دەپ كەلگەن بولسا، يەنىلا غەفۇرۇر رەھىم دەپ بۇنداق كەلدى. يېقىن كەلدى ئۇنىڭغا. قورقۇتۇش نېمىگە؟ قاچان كەلسە قۇرئانى كەرىمدە قىزىقتۇرۇش كەلگەن بولسا، يېقىن بولىدۇ قىزىقتۇرۇشقىچۇ. قورقۇتۇش كەلدى. ئۇنىڭكى يا كەينىكەن بولدى، كەينىدە كەلدى، لاۋاھىق كەلگەن. ئەۋ ساۋابىق، يا ئۇنىڭ بېشىدا كەلگەن بولدى، مۇشۇنىڭ دەيدۇ. يا ئۇنىڭ يانمۇ-يان كەلگەن بولدى. يا ئۇنىڭ ئەكسىكى، بېشىدا ساۋابىق، كېيىنچۇ لاۋاھىق، مۇنداق كەلگەن بولدى دەيدۇ. ۋە شۇنىڭ ئۈچۈن بۇ يەردە ئۈمىد بېغىشلاش، تەرجىھ، ئۈمىدۋار قىلىش، قورقۇتۇش بىلەن بىللە. دېدى ئىبنۇل قەييۇم، وهذه طريقة القرآن يقرن بين أسماء الرجاء وأسماء المخافة. بۇ قۇرئانى كەرىمنىڭ يولى شۇ، يېقىن بولدى بۇ. قۇرئانى كەرىمچۇ قانداق دېگەندە، ھېلىقى ئۈمىد ئىسىملىرىنىڭ ئارىسى بىلەن قورقۇتۇش، قورقۇش ئىسىملىرى ئارىسىنى مۇنداق يېقىن بولۇش، يېقىن قىلىش بۇ قۇرئانى كەرىمنىڭ يولى بۇ دېدى. قانداق ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ سۆزى ئوخشاشكى، اعلموا أن الله شديد العقاب وأن الله غفور رحيم. بىلىپ قويۇڭلاركى، ھەقىقەتەن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئازابى بەك قاتتىق، چوقۇم ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بەك ناھايىتى مەغپىرەت قىلغۇچى ۋە ئۆزىنىڭ بەندىلىرىگىچۇ بەك رەھىم قىلغۇچى دېگەندەك. وقال وهو سبحانه. دەرسىمىز ۋاقىت سەل بوش قېلىش ئالدىدا ئىكەن. دەرسىمىزنىڭكى مۇشۇنىڭ بولسۇن. داۋامى ئىنشائاللا كېيىنكى سائەتتە بولىدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.